تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 244. در این برنامه هنرمندان پرویز یاحقی، جلیل شهناز، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ شوشتری می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 244 تک‌نوازان.